Me fermana û cî me ev roj me te'la û şehîd me dayîna. المحترم الموضوع بيان في مثل هذا اليوم الأليم وقبل 18 سنة هزت سلسلة انفجارات الإرهابية البشعة مركز ناحية القحطانية ومجمع الجزيرة وقرية عزير، مستهدفة الأبرياء من أهلنا ومخلفة مئات الضحايا بين شهيد وجريح ومفقود. كانت تلك الجريمة واحدة من أبشع جرائم في تاريخ العراق الحديث، ليس فقط لهول حجمها بل لعمق جراحها التي ما زالت تنزف. 7 أراد الإرهاب أن يمحو وجودنا. الشهداء رسمت هذه الأرض عهدا خالدا بأننا باقون. إننا اليوم وفي هذه الذكرى بخت وجدان ساز و پیمان هلوشاندن هم چه بکن دولت ظالم بهای مروفا ازانم نشفا اورون دکترشتن نصر من كمال تبون شما تلش امسو حاسيا قوات الخد اسايشتكن ابدر روجا باريسي سپاس شغالي اسايشت خاني بسردكتنو دريخيني اجبر انفجاري النزيكي مالا مابو السيري كبقى فاغا سيري راكر كشت ربي حقي ملردين هيلي بني چقا گلک سپاس جبوی پیاما ریوبریا خسر شنگالی سببا ببا ملت می هیجا و کون جی زان ما هشت دیروگا ازدیاد محکر رشا محکر رشا هر فرمان صفویه و عثمانیه و حتی روجایی رو ازدی گلک جلال به مهدر رو بروی جینوساید و فرمان و تالان و کنکوشی و قتل عام بوینا چه 14 8007 چه 4 8 بویرا هكل كامبا جمشكو آخين كوچو ونفس الوقت شهادتا مامي جواكا يزيدي مامزكي شنگالي وهم 16 8 شهادتا فرماندار مزن الشهيد سعيد حسن سعيد وهر وسال هفده 8 ليدانا دربين تركيا هكل سم نخوشخانة سكينية دا انجام وي إريش جدا 8 خورتين يزيديا شهيد بنا مها قرشة ديروكا يزيديا دا ام تجاري وتجاري جبيرانك نهاجي لسرنافي شهيد تقينا تل عزير وقند عزير وسيما الشيخ خضري بلا عماد ناخواش كرمكا ولا فرد كسر زمانه كسو مروفا هم وابون هجي ربي حقي ما شامو كابا كس ايكا هول ما كري واب انفجار ما تشكري اشتبون همو بريندار بون زاروكيد ما همو بريندار بون ابو خدي 40 روجي كركي منين مستشفى دهوكي بو ابو خدي كاچا مسيمها الجهل بو السرطاقي پشتي رهنيش كستي بو 5 كيلو رمل بلنگ دالقاندي بون ابو خدي سومانا. بسم الله الرحمن الرحيم. باسم الطاووس ملك العديم. بيان باسم ذوي الضحايا وعوائل الشهداء الذين استشهدوا في الإبادة اليزيدية المرقمة عدد 73 من سلسلة الإبادات الجماعية بحق مكون اليزيدي في 14 من آب عام 2007 شهدت ناحية القحطانية العزير ومجمع الجزيرة وقرية عزير القديم أبشع.